Hay min didît lê lê hala rengê min didît. Min didît hay min didît lê lê roja şahê min didît. Min didît hay min didît lê lê hala rengê min didît. ئەو میوانەی کە باسم کرد گونول دیلانە، یەکێک لە هونەرمەندە گەنج و جوانەکانی باکووری کوردستان، خۆی بە ڕەچەڵەک خەڵکی دیاربەکرە، بەڵام ئەمڕۆ لە مێردین لەگەڵمانە. گونل گەلەک سپاس. سپاس خوش. ممنون. خێراتن. گەلەک سپاس، سپاس بۆ تۆش. فەرموو. مە چەند پرسیارێن یەن تایبەتێن هەی. تو زانی کۆنسێرتی بەرنامەی وسایە. بەلێ ئەزانم. ئەمرێ تە چەندە؟ تو خودێ ئەمرێ من چەندە؟ گەلەک زەحمەتە. ئەوە زۆر زەحمەتە. کۆنسێرتی بەرنامەی وسایە. بێژە بێژە 17. 17؟ زۆر سپاس، زۆر سپاس. ئەمری من 27ە. باشە. بەلێ. وسا خیا ناکە. گەلێک سپاس. گەنجتر خیات کی. ئێ و تو چ نساخی نینە؟ یعنی نەخۆشی تەنی؟ نا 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 شکر. نا هەموو تش باشە. شکر. و تو فحصاتە ساڵانەت کەی؟ یەن یەن چێکەپا پشکینە بەلێ هەگەر مەرڤ یعنی هونەرمەند بێ لازمە هەر ساڵ بکە، چونکی ئەv تشتاناش بۆ هونەرمەندە گەلێکی تشتێکی گرینگە. جارنا مەرڤ نەخۆشی دکەوێ، سەرما دگرە، کرکا مەرڤ دێشێ، ئەوە مەرڤ نەچێ نەخۆشخانەیە چێکاپ نەکە، ئەv تشتا ji bo meriv hêda zahmettirin dibe. Ez her sal diçim. Her sal check-upa xwe çêdikim, kontrola xwe çêdikim. Gelek baş. Erê, hez dikim xwe binêrim. Tu çawa jiyana rojana xwe dimeşînî? Di 24 saetan de. 24 saetan de serî sibê ez zû radibim. Saet çend? Saeta 8. Başa. Û piştî wir ez spora xwe dikim. Spora çi? Belê. Spor dikim, fitness. Fitness, û gelek baş. pilates. E, çend saet fitness dikî? Çend wexit? Saetek ez dimeşim. Aha. Saetek şûn de jî. Ser kardiyo? Erê. Başa, Ser gelek kardiyo, başa. belê. E, ne çi Saetek bes? şûn de jî Okey. em yani li wira jî cî fitness spor jî wira mamoste heye, min hîn dike. Başa. Nîşanî min dike. Yani ji bin kontrola wî de me. Okey. Pilates dikim. Paşê carna carna her heftê carekî ez dîsa derdikevim derva normal dimeşim. Eva jî ji bo mirov baş Gelek tîne, baş. çünkü oksijen heye. Belê, belê. Belê. Gelek kêm nan dixwim. Gelekî hez nakim tiştê kalorîk têda gelek hebe, tiştê şekir, tiştê rûn. Lazim e gerî meriv. Şekir naxwa, ştî çewr naxwat, kalorî kem werdegirêt. Başa, ê. Goştî spî û salatê. Goştî spî salat. Evet. Xoş dijî. جوانە. Gelekî. ئێ. Can. ناوی چییە؟ سلاحی. سلاحی. سۆرانی چی بوو؟ سوراحی. سوراحی. سوراحی یان دۆلکە. دۆلکەشی پێ دەڵێن. سوراحی سەر فرودێنێ لە بۆ پیاڵەکە تێکابووی. ئێرە مێردین یەکە لە شتە تایبەتەکانی ئەوەیە کە بە کەرەستەی فۆلکلۆری و کۆن بەناوبانگە. ئێرە بەشێکی جوانی مێژوو و دیرۆکی مێردینە. ئەوە گەلێک جوانە ها؟ ئەوە تاخمە. ئەوە تاخمە. وەڵڵاهی ئەوە زۆر جوانە. زیبە. زیب. زیبە. بەلێ. ئەدە هەی بچووک. ئەوە بۆ قاوە جوانە مەسەلەن. ژ بۆ کافی. ئەوە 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 فەرموو. سپاس. بێوە ناخۆش. Gelekî spas, zor spas. Bunun adı Sıtkı efendim. Sıtkı burada duracak. Kork, hiç korkmayın, hiçbir şey yapmaz. Bakın sadece belki saçlarınızla oynayın. Sıtkı lütfen. Siz de böyle yumruk yapın lütfen. Niha dilê min bisekine. Şey biraz daha bilmiyorum hani yaklaşmak istiyorsanız. Tony. Çanî tu baş î? Cejna te pîroz be. Ay, nigê me çû. Ay, daye re benê. Hawara Xwedê. Ay baba Xwedê, nigê me çû. Ez gelekî westiyam. ئەمە وەرزشە. لە سوودەکانی میوزیک لە ڕووە تەندروستییەکە ئەوەیە کە کاریگەری ئەرێنی بەسەر لایەنی دەروونییەوە هەیە. لەبەرئەوە ئەوانەی کە میوزیکژەنن و ئەوانەی کە هونەرمەند و گۆرانیبێژن، سترانبێژن، سوودێکی زۆر گەورە لە لایەنی تەندروستی و دەروون دروستی میوزیک وەردەگرن. ئێستا میوزیک وەکو چارەسەر بەکاردەهێنرێت لە زۆر.